بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. الحمد للہ وکفا وصلاة على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهد الله شهد الله سبحان سبحان شهد الله شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو لا إله إلا هو العزيز الحكيم سبحان الله سبحان الله پھر پڑھیے جناب الله لا إله إلا الله لا إله إلا هو الحي القيوم في مقام آخر هو الله الذي لا عالم الغيب والشهادة وهو الرحمن الرحيم والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام قدوس السلام المؤمن المهيمن العزيز العزيز الجبار المتكبر سبحان الله سبحان الله عما يشركون هو الله هو الله الخالق البارئ المصور له الأسماء له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم إلهي عبدك العاصي أتاك مقرا بالذنوب وقد دعاك فإن تعف فأنت لذاك أهل فإن تقبض فمن يرحم سواك فإن تقبض فمن يرحم سواك وما لي ما لي غير باب الله باب
ولا مولاك ولا حبيبك سوى. اللہ اکبر. قاری عبدالحفیظ نے ایک عربی قصیدہ عرض کیتا ہے، اودے دو تین شعر محبت نال اور مختصر جا خطاب ہوئے گا. سارے علماء حضرات ماشاءاللہ جھڑی لائے ہوئے نے. اللہ دا انہاں تا تشریف لیانا، تہاڈا تشریف لیانا اللہ قبول فرمائے. اللہ اکبر اللہ اکبر. ہاں جی مولانا پسروی صاحب. سيد العالمين في الكونين محمد. قاري عبد الحفيظ. سيد العالمين في الكونين محمد حبيبنا حبيب إله العالمين محمد هو عبد الله هو عبد الله هو عبد الله في كل العباد منفرد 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 كمثل الياقوت في الأحجار متفرد متفرد ألا يا أيها المشتاقون بنعت النبي أهلا وسهلا مرحبا قاري لديكم رحب اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا سلاما. کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کونین پیغمبر اعظم امام اعظم سید اعظم مرشد اعظم رہبر اعظم اعلی حضرت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے ذی وقار جناب صدر مقتدر علماء کرام قراء اعظم حفاظ کرام جتا تک اللہ میری آواز پہنچا رہا ہے سامعات مددات مقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں دعا اے اللہ اے میرے بیٹے سرفراز صاحب حیدر انہاں دیاں کوششاں انہاں دے ساتھیاں دیاں انہاں دیاں بھائیاں دیاں وڈیریاں دیاں وڈیاں دیاں تہاڈے ساریاں دیاں کوششاں کاوشاں اللہ قبول و منظور فرمائے جس محبت نال بھی تشریف لیائے نے اللہ انہاں دی حاضری قبول فرمائے کمزوریاں کوتاہیاں بندیاں دے اندر کوئی بات ہو جاندی ہے تے اللہ کو معاف کرنے والا اپنی رحمت نال اللہ معاف فرما دے اور ساڑھے محترم سن چکے ہو میرے کولو کہ مولانا محمد یوسف پسروری انہاں دی والدہ ماجدہ انتقال فرما گئیاں اللہ کروٹ کروٹ انہاں نوں جنت الفردوس عطا فرما پہلے انہاں دے ابا جی دا انتقال ہویا جلد ہی انہاں چند سا مہینے دے بعد ہی والدہ محترمہ انتقال کر گئیاں قاری عبدالحفیظ آندا رہے گا ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیے پر آندی اس نوں جس دے دل دی صفائی بہشت بریندا بوٹا اما دنائے دنیا تے وکری بچیو ٹھنڈی چھائے ندانا نگل میری سمجھ نہ آئے اما پیاندی خوشبو اللہ وکری بنائیے ہر بندے نو اللہ اما پیاندی خوشیاں نپان دی توفیق دے وے والدین دی خدمت کرن دی ساتھا فرمائے ماما جین دیا ہوں تے انہاں دے پیر گھٹیا کرو نہ پیا کرو میرے نبی نے فرمایا اے ہوئی راس سدیاں بہشتے برین نو جان دیا ہیں او باسی آوے میرا پتر تے اگے ہاتھ دے ہی دائے انہوں ڈکی دا ہے اس کر کے
ਅੱਜ ਮੂੰਹ ਕਰਕੇ ਖਾਣ ਵਾਲੀ ਗੱਲ ਨਾ ਕਰ ਦਿਆ ਕਰੋ, ਹੱਥ ਕੀਤਾ ਕਰੋ ਅੱਗੇ। ਯਾ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰ, ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਮੇਰੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਸਮਝਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਮੁਖਤਸਰ ਜੇ ਅੱਗੇ ਵਕਤ ਹੈ, ਫਿਰ ਤੁਸੀਂ ਵਕਤ ਜ਼ਾਇਆ ਕਰਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਖੈਰ ਕਰੇ। ਮੈਂ ਤਾਂ ਖਾਦਮ ਹਾਂ, ਨੌਕਰ ਹਾਂ, ਸਿਰਫ ਸਰਫਰਾਜ਼ ਹੈਦਰ ਦਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਤੁਸੀਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਹੀ ਖਾਦਮ ਹਾਂ। ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਮੁਹੱਬਤ ਕਰੋ ਅਤੇ ਦੋ ਚਾਰ ਬਾਤਾਂ ਮੇਰੀਆਂ ਸੁਣੋ, ਅੱਲਾ ਕੋਲ ਫਰਮਾ। ਮੈਂ ਅਗਲ ਕਰਨਾ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਸੁਭਾਨ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ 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 ਦੀ ਅਜ਼ਮਤ, ਅੱਲਾ ਦੀ ਇੱਜ਼ਤ, ਅੱਲਾ ਦੀ ਅਜ਼ਮਤ, ਅੱਲਾ ਦੀ ਸ਼ਾਨ, ਅੱਲਾ ਦੀ ਤੌਕੀਰ, ਅੱਲਾ ਦਾ ਵਕਾਰ, ਅੱਲਾ ਪਾਕ ਸੁਬਹਾਨਹੁ ਵਤਾਲਾ ਦਾ ਨਾਮੇ ਨਾਮੀ ਇਸਮੇ ਗ੍ਰਾਮੀ ਲਿਆ ਹੋਇਆ, ਕਿਤਨੀਆਂ ਠੰਡਾ ਪੈ ਰਹੀਆਂ ਹੈ। ਅੱਲਾ ਆਪਣੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਇਸ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਕਬੂਲ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ ਅੱਲਾ ਗਵਾਹ ਹੈ। ਯਾ ਅੱਲਾ, ਤੁਹਾਨੂੰ ਗਵਾਹੀ ਦੇਣ ਦੀ ਕਿਉਂ ਜ਼ਰੂਰਤ ਪੇਸ਼ ਆਈ? ਕਾਇਨਾਤ ਦਾ ਜ਼ਰਰਾ ਜ਼ਰਰਾ ਤੁਹਾਡੀ ਅਜ਼ਮਤ ਦਾ ਗਵਾਹ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤੁਸੀਂ ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ? ਫਰਮਾਇਆ ਸ਼ੈ ਉੱਚੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਸ਼ਹਾਦਤ ਵੀ ਉੱਚੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਹੈ। ਮੇਰੀ ਜ਼ਾਤ ਉੱਚੀ ਹੈ, ਮੇਰਾ ਨਾਮ ਉੱਚਾ ਹੈ, ਹਰ ਬੰਦਾ ਕਹੇਗਾ ਸ਼ਹੀਦ ਅੱਲਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਇਸ ਗੱਲ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਗਵਾਹੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀਆਂ ਦੀ ਗਵਾਹੀ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਗਵਾਹੀ, ਨੇਕ ਬੰਦਿਆਂ ਦੀ ਗਵਾਹੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਯਾ ਅੱਲਾਹ ਕਿਸ ਬਾਤ ਦੀ ਗਵਾਹੀ? ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਇਲਾਹ ਇਲਾ ਬਸ ਇੱਕ ਦੋ ਬੱਚੇ ਚੀਖਦੇ ਨੇ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਬਟੇਰੇ ਵਾ ਕੋ, ਤੇ ਬਾਕੀ ਸਾਰੇ ਖੈਰ ਹੋਏ ਤੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਜਰਾ ਸੁੱਤੇ ਸੁੱਤੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਅੱਗੇ ਚਲਾਵਾਂਗਾ। ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ, ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ ਤੇ ਮੈਂ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਸਪੁਰਦ। ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ, ਤੁਸੀਂ ਸੁਣਨ ਵਾਲੀਆਂ ਰੂਹਾਂ ਹੀ ਨਹੀਂ ਜੇ, ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ ਤੂੰ ਵੀ ਆ ਗਿਆ ਆਪਣੇ ਉਸ ਪਾਸੇ। ਕਿੱਧਰੋਂ ਇਹਨੂੰ ਕਿੱਧਰੋਂ ਲਾਇਆ ਜੇ ਬਿਮਾਰ? ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਜਦੀਦੇ ਏਸ਼ੀਆ ਕਾਰੀ ਅਬਦੁਲ ਹਫੀਜ਼ ਸਾਹਿਬ ਫੈਸਲਾਬਾਦੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। أو كالذي مر على قرية وهي خاوية على عروشها باتاں نہیں کرو گے یہ کان کر کے کیڑا بیٹھا ہوا منہ کر کے بیٹھ بھائی اس تک جی سبحان اللہ شے اللہ او کالذی ਅੱਲਾ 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 ਦੀ ਅਜ਼ਮਤ ਹੀ ਸੁਣਾਉਣੀ ਹੈ ਮੁਖਤਸਰ ਦੇ ਲਫ਼ਜ਼ਾਂ ਨਾਲ। ਹਜ਼ਰਤ ਉਜ਼ੈਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਅੱਲਾ ਦੇ ਜਲੀਲੁਲ ਕਦਰ ਪੈਗੰਬਰ। ਭਾਈ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਚਾਦਰ ਵਾਲੇ ਭਾਈ, ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਮੈਂ ਤੇ ਜਾ ਰਿਹਾ ਸਾਂ ਯਾਰ ਤਾਂ ਤੂੰ ਚੱਲਦਿਆਂ ਹੋਇਆ, ਤੇ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ ਚੰਗਾ ਐਵੇਂ ਸੀ ਕਿ ਮੈਂ ਚਲਿਆ ਜਾਂਦਾ। ਤੁਸੀਂ ਸੁਣਨ ਵਾਲੇ ਨਾ ਸੁਣਨ ਵਾਲੇ ਨਾ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ, ਫਿਰ ਪੜ੍ਹਦਾ ਜੇ ਨਾ ਤਵੱਜੋ ਬਣੇ ਤੇ ਮੈਂ ਘਰ ਚੰਗਾ ਜਾਂਦਾ ਲੱਗਾਂਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਬਸ ਇੱਕੋ ਬੰਦਾ ਬੋਲੇਗਾ ਜਿਹੜਾ ਸਟੇਜ ਤੇ ਹੈ, ਸਟੇਜ ਸੈਕਰੇਟਰੀ, ਹਰ ਬੰਦਾ ਨਹੀਂ ਬੋਲੇਗਾ। ਇਸ ਬਾਤ ਤੇ ਤਾਂ ਕਈ ਵਾਰੀ ਬਾਤ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ, ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ, ਸਾਨੂੰ ਹੀ ਅਰਜ਼ ਕਰਨ ਦਿਓ ਜਿਸ ਵਾਸਤੇ ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ। ਸਾਰੇ ਉਲਮਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਹੋਏ ਨੇ, ਕਿੱਡੀ ਵੱਡੀ ਸਾਦਤ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਟੁਰਦਿਆਂ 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 ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ, ਅਸਮਾਨ ਹੀ ਦਿਸਣ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਤਨੀ ਦੂਰ ਤੁਹਾਡਾ ਪਿੰਡ ਹੈ, ਮਗਰ ਕੋਈ ਤੇ ਉਲਮਾ ਦੀ ਵੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਮੇਰੇ ਸਰਫਰਾਜ਼ ਹੈਦਰ ਨਾਲ, ਕਿ ਉਹ ਆਉਂਦੇ ਹੀ ਆਉਂਦੇ ਨੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ, ਦੁੱਖ ਤਕਲੀਫ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਨਿਭਾਉਂਦੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਉਜ਼ੈਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਯਹੂਦੀਆਂ ਨੇ ਕਿਹਾ ਇਹ ਅੱਲਾ ਦਾ ਪੁੱਤਰ ਏ। ਈਸਾਈਆਂ ਨੇ ਕਿਹਾ ਈਸਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਅੱਲਾ ਦਾ ਬੇਟਾ ਹੈ। ਆਈਏ ਤਰ੍ਹਾਂ ਕੁਰਾਨ ਸੁਣੋ। ਵਕਾਲਤਿ ਯਹੂਦੁ ਜ਼ੈਰੁਨ ਇਬਨੁ ਅੱਲਾਹ
وقالت اليهود عزير ابن الله وقالت اليسارى مسيح ابن الله یہودیاں نے کہا عزیر اللہ دا بیٹا ہے عیسائیاں نے کہا عیسیٰ اللہ دا بیٹا ہے مریم خدا دی بی بی ہے اللہ نے اس عقیدے دی رد فرما دے ہویا میرے موحد پتروں موحدات میری دھیو موحد میرے علماء کرام ماشاءاللہ اللہ نے فرمایا نہ تے عیسیٰ اللہ دا پتر علیہ السلام نہ عزیر ہی اللہ دا پتر ہے ایدے واسطے اللہ نے مسلسل ایک رکوع دے اندر لفظ دے اللہ لفظ دے اللہ لفظ دے اللہ اللہ نے اپنے بندیاں نو سمجھایا قرآن بنایا میرے محمد دی کوثر و تفریم دھلی ہوئی زبان نو اللہ نے قرآن بنایا قاری عبدالحفیظ نو زور بیان عطا فرمایا اے تہاڈی خدمت دے اندر لفظ اللہ ہی تہانوں سنا کر کے اجازت چاہے گا ادھر میدر میں کالے چولے والیا میری طرف دیکھ شاباش جزاک اللہ وقالت اليهود زید ابن اللہ منظور جڑے دوئے نا دوئے وہ آدھن موڑ پڑے ہوں موڑ پڑے ہیں تو ایک کے جڑی ساڑی قوم میں آدھن چوک پی رہے ہوں چوک پی رہے ہیں اللہ خیر منظور سبحان اللہ منظور جی وقالت اليهود عزير ابن الله وقالت اليهود عزير ابن الله حضرت عزیر علیہ السلام تبلیغ واسطے سبحان اللہ علماء کرام اللہ نے سانو کتنا عجیب بہترین پیشہ عطا فرمایا ہے کہ اسی اللہ دے دین دی تبلیغ کرنے ہاں اللہ دا قرآن سنانے ہاں حضور علیہ السلام دی حدیث سنانے ہاں صحابہ دی عظمت بیان کرنے ہاں اہل بیت اطہار دی عزت بیان کرنے ہاں اسی او ہاں جنہاں نو اللہ نے نبیوں والا کم عطا فرمایا ہے سویرے اٹھنے ہاں تیاری کرنے ہاں اللہ بچے دیکھتے رہ جاندے نے پھر رات نو خیر ہوئے تو کدھر آئیے آئیے نہ ہی ہوتے لیٹ رہنے ہاں بہرحال ان سردیاں دے اندر ان حالات دے باوجود اور ڈاکے ڈوکے ماشاءاللہ تہاڈے بھائی اللہ خیر کرے رستے تے کھلوتے ہوندے نے اور آدھے نے جی ادھر نہ جاؤ رستہ ادھر جاندا ہے اس دے باوجود اسی حاضر ہاں اللہ دے فضل اللہ اکبر اللہ اکبر سبحان اللہ حضرت عزیر علیہ السلام اپنی سواری تے سوار ہو کر کے توشہ کھانا حضرت دونا دی بیوی نے اللہ ہر لو چنگیاں بیویاں تے نیک بیویاں نیکی والیاں علماء دی خدمت کرنے والیاں سبحان اللہ عطا فرماوے بچے آمین آمین آ دینے تے میرے خیال ہے تسی آدھے ہو اچھا خیر ہے واہ واہی گزر دی پئی ہے گزرن دے ہو واہ واہی گزر دی پئی ہے واہ واہ نہیں اونج گزارو جو اللہ دے رسول علیہ السلام نے گزاری اور فرمایا والمحسنات من النساء سبحان اللہ حضرت عزیر علیہ السلام نے کھانا پلانی نال بدہ حلوہ بھی ہے گرما گرم اپنا روٹیاں نرما نرم حضرت عزیر علیہ السلام نے مشکیزی پانی دی بدی خوئی سفر کر دیا خوئی آ رہے ہیں مولا قضیت وی خوابیت على عروشیا بے شک سبحان اللہ جس بادشاہ دا کلام ایڈا سونا ہے جس بادشاہ دا کلام ایڈا سونا ہے او آپ بادشاہ کیڈا سونا ہے سبحان اللہ او دا دیدار خوئے گا تہانو قرآن والے او علماء حضرات اللہ دیدار دین گے تہانو دیدار دین گے سامعین سامعات نو قرآن پڑھیا سنیا تسی کرو کہ اللہ تہانو اپنا دیدار عطا فرمان گے
سبحان اللہ پھر سنو بھائی حضرت حضیر علیہ السلام ایک بستی تے جڑی پہلے کدی بستی خویا کر دی سی آپ گزرے مر علی قریت وی خاویت علی عروشیا چھتاں دے تے گریہ خویا کوئی زی روح غیر دی روح چیز نظر نہیں آئی سب پناہ ہو مٹی سے مٹی سوائی سوائی اللہ اللہ حضرت عزیر علیہ السلام عرض کر دے خیر قال اللہ تو لذت بھی آئی کہ اگلی بھی تو آئی بعد موتیا یا اللہ اتھے ہو گئی بستی انہیں کوئی زیرو غیر دی روح شہ نظر نکھنی آن دی اسلام والی یا اللہ کمیں زندہ کریں گا اللہ اکبر فاماتا اللہ ماتا یموتو دمانا حاضر ناظر نہیں ماتا یموتو دمانا ٹرن پھرن والا نہیں اللہ نے موت موت کسی گالی دا نام نہیں بے ادبی دا نام نہیں گستاخی دا نام نہیں ہے فاماتا اللہ ماتا یموتو اللہ نے اوتھے حضرت عزیر علیہ السلام نو موت نال ہم کنار کر چھڑیا یہ کیڑی گندی بات ہے کہ اسے قرآن پڑھیے اولو جیرو موتا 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 کر دیں کیا موتا موتا جاہلہ زمانے دیا فاماتا اللہ سبحان اللہ دے کہو فاماتا اللہ میتا من تم برسا اوتھے ہی فوت ہو گئے اور سو سال تک اللہ نے موت وارد کر دیتی سو سال لوگ کو لوگ گزر دیکھ رہے ہیں السلام علیکم حضرت لیٹے ہوئے ہو جاؤ گھر والے تہاڈے انتظار کر دے رہے سبحان اللہ پھر کہو سبحان اللہ نہ جواب دین دینے نہ بول دینے نہ اشارہ کر دینے کوئی میری قوم نے بھی سمجھ آئی کہ گل کوئی نہ جڑے فوت ہو جان وہ بولیا نہیں کر دے جڑے فوت ہو جان وہ اشارے نہیں کیتا کر دے جڑے فوت ہو جان وہ زبان نہیں ہلایا کر دے فاماتا اللہ اللہ نے مار چھڑیا ہے فوت کر دیتا ہے سبحان اللہ اگر ایک گل نہ ہوئے فوت ہو کر کے بندے ہی آنے در آجاؤ ہے میرے پیسے لے جاؤ تیتے بے جاؤ سبحان اللہ اللہ اکبر آؤ در آجاؤ میرے کول آجاؤ آؤ تو ہی آجاؤ میرے کول آجاؤ تو جی فوت ہو جانتے پھر جس لئے ملہ اور یوں نے کپڑے اتار دینے آکے ہو بے وکوفا ایک ہی کرنا ہے میں تے جیندہ جاگ دا ہاں میرے کپڑے اتارنا کوئی سمجھ آن دی یہ اللہ اکبر حضرت عزیر علیہ السلام سو سال بلکہ میت عامل سم بعثا لیٹے ہوئے نہ کپڑے میلے ہوئے سبحان اللہ اللہ تو ہی تو کون ہے جڑا سو سال تک کپڑے میلے نہیں ہون دینا ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ سبحان اللہ حضرت جی تسی گھرے نہیں گئے تو ہاتھی بیوی محترمہ رو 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 کر کے انہوں نے حال بچے تو ہاتھے کچھ فوت ہو گئے کچھ زندہ جاؤ گھرے جاؤ مگر حضرت نہ بول دینے نہ جواب دینے
ਨਾ ਬੋਲਦੇ ਨੇ, ਨਾ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ, ਨਾ ਹੱਥ ਹਿਲਾਉਂਦੇ ਨੇ, ਨਾ ਪੈਰ ਹਿਲਾਉਂਦੇ ਨੇ। ਓਏ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਤੇ ਚਿੱਟੇ ਸੋਹਣੇ ਕੱਪੜੇ ਪਾਏ ਹੋਏ, ਨਾ ਕੱਪੜਿਆਂ ਨੂੰ ਮੀਂਹ ਆਇਆ ਤੇ ਪਾਣੀ ਨੇ ਗੰਦਿਆ ਕੀਤਾ, ਨਾ ਬਾਰਿਸ਼ਾਂ ਹੋਈਆਂ ਤੇ ਕੱਪੜੇ ਖਰਾਬ ਹੋਏ, ਨਾ ਅੰਧੇਰੀਆਂ ਚੱਲੀਆਂ ਤੇ ਮਿੱਟੀ ਪੈ ਕੇ ਕੱਪੜੇ ਚਿੱਕੜ ਬਣੇ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਇਹ ਨਬੀ ਦਾ ਏਜ਼ਾਜ਼ ਹੈ। ਨਬੀ ਦਾ ਜਿਸਮ ਵੀ ਮੈਲਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਨਬੀ ਦੇ ਕੱਪੜੇ ਵੀ ਮੈਲੇ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਨਬੀ ਦੇ ਕੱਪੜਿਆਂ ਤੇ ਵੀ ਅੱਲਾ ਮਿੱਟੀ ਪਾਣੀ ਚਿੱਕੜ ਨਹੀਂ ਪੈਣ ਦਿੰਦਾ। ਬਸ ਕਰੀਏ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਮੈਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਕਰਿਆ ਜੇ ਇੱਧਰ ਇੱਕ ਬੈਠਾ ਪ੍ਰੀਤ ਜਿਹਾ ਬੰਦਾ, ਉਹਨੇ ਕੁਛ ਹੋਰ ਹੀ ਕਰਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਤੁਸੀਂ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੇ ਜੇ ਮੈਨੂੰ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜੀ। ਅਜੀ ਆਏ ਆਉਂਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਆਖੋ ਬਈ ਮੈਂ ਤੇ ਅਜੀ ਖੈਰ ਹੋਵੇ ਤੇ ਨੌਜਵਾਨ ਆ, ਕਿਉਂ ਬਈ ਮੇਰੇ ਵਰਗਾ ਕੁਰਾਨ ਕੋਈ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਤੇ ਆਵੇ ਮੈਦਾਨ ਅੰਦਰ? ਬਈ ਮੈਂ ਵੇਖਾਂ ਕਿਹੜਾ ਜਵਾਨ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾਹ ਖੈਰ ਕਰੇ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਉਹਨਾਂ ਦਾ ਡਰਾਈਵਰ ਵੀ ਨਾਇਕ ਸਾਹਿਬ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਹਾਂ ਬਾਈ, ਕਿਵੇਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਮੈਂ, ਉਹ ਬਾਰਾਂ ਵੀ ਕਰੋ। ਹਾਂਜੀ ਹਜ਼ਰਤ ਉਜ਼ੈਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਤੁਹਾਨੂੰ ਬੀਵੀ ਬੁਲਾ ਰਹੀ ਹੈ ਜੀ, ਤੇ ਕਿਤਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ ਹੁਣ ਤੁਸੀਂ ਦੱਸੋ? ਆਖੋ 100 ਸਾਲ। ਕਿਤਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ? ਨਾ ਮਿੱਟੀ ਨੇ ਕੱਪੜੇ ਗੰਦੇ ਕੀਤੇ, ਨਾ ਬਾਰਿਸ਼ ਨੇ ਕੱਪੜੇ ਖਰਾਬ ਕੀਤੇ, ਲੇਟੇ ਰਹੇ, ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ, ਨਾ ਕਿਸੇ ਤੋਂ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਨਾ ਖੈਰ ਖਰੀਦ ਮਾਲੂਮ ਕਰਦੇ ਨੇ। ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਹੋ? ਜਿਹੜੇ ਫੌਤ ਹੋ ਜਾਣ ਉਹਨਾਂ ਦੇ ਤਾਂ ਦੰਦ ਦੁਨੀਆਂ ਨਾਲ ਤਾਲੁਕਾਤ ਖਤਮ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਨਹੀਂ ਜੀ, ਮੌਲਵੀ ਗਲਤ ਆ, ਮੌਲਵੀ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ, ਤੈਨੂੰ ਕੁਰਾਨ ਗਲਤ ਲੱਗਦਾ ਤੇ ਲਾਣਾ ਤੇਰੇ ਤੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਹੋਰ ਕੀ ਹੋਏਗਾ? ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਨੂੰ ਗਲਤ ਆਖੇ ਤੇ ਵੱਡਾ ਲਾਨਤੀ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਸੁਣੋ ਭਾਈ ਸੁਣੋ, ਹਜ਼ਰਤ ਉਜ਼ੈਰ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ, ਹਰਕਤ ਹੋਈ, ਹੱਥ ਹੱਲੇ, ਪੈਰ ਹੱਲੇ, ਜ਼ੁਬਾਨ ਹੱਲੀ, ਤੇ ਇਧਰ ਆਵਾਜ਼ ਆਈ, ਕਮ ਲਬਿਸਤਾ ਕਿਤਨੀ ਦੇਰ ਠਹਿਰੇ ਹੋ, ਕਿਤਨੀ ਦੇਰ ਠਹਿਰੇ ਹੋ? ਹਜ਼ਰਤ ਉਜ਼ੈਰ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਲਬਿਸ ਤੂੰ ਯਾਉ ਮੈਂ ਲਾਉ ਬਣਵਾਇਉ, ਲਬਿਸ ਤੂੰ ਯਾਉ ਮੈਂ ਲਾਉ ਬਣਵਾਇਉ, ਠੀਕ ਕਰੋ, ਠੀਕ ਕਰੋ ਬਾਈ, ਕੋਈ ਨੀ, ਕਿਸੇ ਦੀ ਤਕਲੀਫ ਤੇ ਹੱਸਣਾ ਗੁਨਾਹ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਯਉ ਮੰਨੋ ਵਾਦਾ ਯਉ, ਇੱਕ ਦਿਹਾੜੀ, ਅੱਧੀ ਦਿਹਾੜੀ, ਇੱਥੇ ਮੈਂ ਬਰੇ ਤੇ ਨਹੀਂ ਠਹਿਰਿਆ ਰਿਹਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਵੰਗੁਰ ਇਲਾ ਤਾਨਿਕ, ਤੁਹਾਡੀ ਰੋਟੀ ਕਿੱਥੇ? ਰੋਟੀ ਦੇ ਅੰਦਰ ਮੱਛੀ ਭੁੰਨੀ ਹੋਈ, ਹਲਵਾ, ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਔਰ ਨਾਲ ਖੀ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵਤਾਲਾ ਨੇ ਪਰਾਠੇ ਗਰਮਾ ਗਰਮ। ਬਈ ਕਿੰਨੇ ਸਾਲ ਹੋ ਗਏ? 100 ਸਾਲ। ਨਾ ਪਰਾਠੇ ਠੱਡੇ ਹੋਏ, ਨਾ ਰੁਮਾਲ ਕੱਪੜੇ ਬੰਨਣ ਵਾਲਾ ਠੱਡਾ ਖੋਇਆ, ਨਾ ਮੱਛੀ ਠੱਡੀ ਹੋਈ, ਨਾ ਹਲਵਾ ਠੱਡਾ ਖੋਇਆ, ਉਵੇਂ ਤਰੇ ਹਲਵਾੜਾ ਨਿਕਲਦੀਆਂ ਹੋਈਆਂ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਜੇ ਖੋਲਿਆ ਤੇ ਖਾ ਫਰਮਾਇਆ, ਤੁਹਾਡਾ ਖਾਣਾ ਕਿਤੇ ਖੇ, ਤੁਹਾਡਾ ਪਾਣੀ ਕਿਤੇ ਖੇ? ਮਾਸ਼ਕੀ ਬੱਕਰੀ ਦੀ ਖਲ ਦੀ ਮਾਸ਼ਕੀ ਮਸ਼ਕ ਬਣੀ ਹੋਈ, ਪਾਣੀ ਨਾਲ ਭਰੀ ਹੋਈ, ਮਗਰ 100 ਸਾਲ ਗੁਜ਼ਰਨੇ ਦੇ ਬਾਵਜੂਦ, 100 ਸਾਲ ਗੁਜ਼ਰਨੇ ਦੇ ਬਾਵਜੂਦ ਮਸ਼ਕ ਦਾ ਪਾਣੀ ਗੰਦਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਮੈਲਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਪੀਲਾ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਬੋ ਨਹੀਂ ਆਈ। ਲੰਮ ਯਤ ਸੰਨ, ਲੰਮ ਯਤ ਸੰਨ, ਲੰਮ ਯਤ ਸੰਨ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਲੰਮ ਯਤ ਸੰਨ, ਲੰਮ ਯਤ ਸੰਨ। ਪਾਣੀ ਪੀ ਕਰਕੇ ਵੇਖੋ, ਪਾਣੀ ਤੇ ਅੱਲਾ ਪਹਿਲੇ ਨਾਲੋਂ ਵੀ ਖੁਸ਼ਬੂਦਾਰ ਤੇ ਠੱਡਾ ਤੇ ਮਿੱਠਾ।
جیڑا تیرا بادشاہ 100 سال پانی نو میلا بھی نہیں ہون دیندا، پیلا رنگ ہو جاندا ہے، پانی گندا ہوندا ہے، اللہ اکبر، پیلا بھی نہیں ہون دیندا۔ او رب بتا کہ 100 سال بعد دس تیرا پانی کتے ہے؟ مسے کھولی پانی دا چلو لیا، یا اللہ پانی تے اگے نال بھی ٹھڈا تے میٹھا، سبحان اللہ۔ فرمایا وانظر الی حمارک، وانظر الی حمارک، اپنی سواری والے ویکھو کتے ہے، او کاٹھی کدھرے پئی ہوئی ہے، اتنے کپڑا جا پاتے نے، وہ کدھر پیا ہوا ہے، اتنے ہڈیاں وڈیاں کوئی نظر آئی، کوئی وال وال وہ سواری دے نظر آئے، کوئی کھل دے وچوں کوئی نکلے ہوئے این طرح تومبے تانبے وہ نظر آئے، یا اللہ کدھر گیا؟ فرمایا آواز دیو، جی میں تسی آواز دیں دے ہو تو میں بھی اس ڈرائیور نو ایویں آواز دینا، اور نہ ہاں اویں آواز دیو۔ فرمایا ہاں جی بھائی، وہ میں تو ڈرائیور نو دینا، تسی آدھے کھوتیا نو دیندے ہو کہ نہیں؟ ہاں کیویں بھائی؟ ہاں بھائی آواز دیو، حضرت نے آواز دیتی، سبحان اللہ اللہ اکبر، آواز دیتی حضرت نے، سبحان اللہ، آواز دیتی حضرت عزیر علیہ السلام نے، تے ہنیری نال وال اڈن لگ گئے، ہڈیاں چھوٹیاں چھوٹیاں وڈیاں وڈیاں ہو کے کٹھیاں ہون لگ گئیاں۔ کہو سبحان اللہ، او کون ہے فلیاں نو کٹا کرنے والا؟ چبڑا نکا نکا کٹا ہو کے کٹا ہون لگ گیا۔ فرمایا موڑ آواز دے، او میرا لاڈ پیغمبر موڑ آواز دے۔ حضرت موڑ فرما دے رہے، ہاں سبحان اللہ، تو بولن نہیں لگ گیا، وہ حضرت عزیر علیہ السلام والا اشارہ نہیں، اللہ اکبر، بولن لگ گیا، نہ فقط بولن لگ گیا، آواز لگا لیا، حضرت دیا قدموں میں آ گیا، سبحان اللہ۔ اللہ فرماندے نے ویکھو میرا لاڈ پیغمبر، جند جیوی او میرا پیغمبر، جوانیاں مانے او میرا لاڈ پیغمبر، ساری کائنات دا تتمہ تے خلاصہ میرا پیغمبر، وانظر الی حمارک ولنجعلہ آیۃ للناس، اللہ نے لوگوں واسطے نشانی بنا دیتی ہے، آیت للناس، وانظر الی العظام کیف ننشدھا ثم نکسوها لحما فلما تبین له قال اعلم قال اعلم ان اللہ سبحان اللہ، اللہ ہی اللہ، اللہ ہی اللہ دی جوت لگائیے، سبحان اللہ، اللہ علی کل شیء قدیر، سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، اللہ اکبر۔ وہی ٹھڈا پانی جڑا 100 سال پہلے ٹھڈا، اویں ٹھڈا جویں 100 سال پہلے ٹھڈا۔ انشاءاللہ منظور بھائی، ہن تینوں سٹیج تے پڑھدے ہوئے نو کوئی بندہ نہیں آکھے گا وانجو پرو چلے آ جا، اچھا ہن ان کوئی نہیں آکھے گا، سبحان اللہ۔ حضرت عزیر علیہ السلام سواری تے سوار ہو، اے پونے دے اندر، ادھر ویکھو پونے دے اندر جڑی روٹی بنی ہوئی ہے، پراٹھے پکے ہوئے، اے سیک نکلدا ہویا، اے کتنے سال ہو گئے؟ 100 سال، اللہ 100 سال پراٹھے خراب نہیں ہوئے، اللہ اکبر، برف نال جمے نہیں ہیں، خراب نہیں ہیں، اے پونا سفید سہنا جگمگ کرتا ہویا،
इनू कितने साल हो गए रोटियां बदी हुई नू 100 साल हो गए। ये हलवा शरीफ सुभान अल्लाह कितने साल हो गए इनू बनिया होया ते हरवाड़ा निकल दिया हुईया किन्ने साल हो गए। हजरत उज़ैर अलैहिस्सलाम नाले खांदे ने ते नाले अल्लाह दी हमदा करदे हैं कारी आदा औ कल्लजी अला क़ब्यतिन वहिया ख़ावियतुन अला उरूशिहा क़ाला अन्ना क़ाला अल्लाह अकबर। घर गए सुभान अल्लाह घर गया कितने साल हो गए बोलो बोलो कितने साल हो गए। दीवारा ठठिया हुई गारा बारा जो लत्था होया टोया किधरों टिब्बा कुछ होया। हजरत उदैर उसी तरह खी अंदर बीबी मोहतरमा साड़ी बुजुर्ग मोहतरमा तुसी सारयां दी मोहतरमा मेरे मौलाना मोहम्मद यूसुफ पसरूरी दी मोहतरमा सारयां दी मोहतरमा आहो उन्हां नूं कितने साल हो गए। जदो जदो हजरत गए सन उदो 35 साल दियां सन ते जदो हजरत वापस आए ते हुण कितने हो गए बाकी हैं। सुभान अल्लाह आए हजरत अल्लाह करे तो हाड़े साड़े घरां च भी पर्दे दी एहो रीत ते सुन्नत बन जाए नबियां दी नबियां दियां घरवारियां पर्देदार। आदि वे मियां तू मुंह चुक करके अंदर ही चला आया है इतने हजरत उज़ैर अलैहिस्सलाम दा घर है जिन्हों गया होया 100 साल हो गए हैं कुछ पुत्र उन्होंने फौत हो गए कुछ कमंदर खुश हैं ते मैं उन्होंने बीवियां ने पर्दा करनिया पर्दे दी कायल हाँ तैनू किने आख्या के बगैर इजाजत लाए साढ़े घर अंदर आवे क्यों आया है। हजरत उज़ैर फरमांदे ने मैनू सियाता नहीं आई मैनू सियाता नहीं आई मैनू सियाता नहीं आई मैं तेरा घर वाला उज़ैर अल्लाह दा नबी हाँ मैं तेरा घर वाला तेरा खामद अल्लाह दा नबी हाँ। वो आदिया ने जे तुसी ओही उज़ैर अलैहिस्सलाम जे ते ओ ते मुस्तजाबुद दावात बड़े सन दुआ करदे सन ते अल्लाह दी रहमत धन धन करके वसण लग जांदी सी ए खो ते दुआ करो अल्लाह मेरा उज़ैर मिला दे अल्लाह अकबर दुआ करो अल्लाह मैनू ओ 35 साल दे सन जदो इत्थों गए मैनू 35 सालां वाली अल्लाह जिंदगी अता फरमा दे मैं हुण बुढ़ी खोई हुई हाँ बाल मेरे चांदी होए होए जिसम मेरा झरूड़ियाँ पै गई हड्डियाँ मेरिया कमजोर हो गई एक ते हजरत ते उज़ैर आ जा दूसरा यह है कि अल्लाह मैनू 35 साल पहले की जिंदगी अता फरमा दे। अल्लाह दे नबी अपनी सवारी ते उवें सवार ते अल्लाह नू अर्ज करने लगे बोलो कहनू अर्ज करन लगे ओ मियाँ अकीदा बना ले हदीसा दा नौका ना पीरां नू ना शरीरां नू ना कबरां नू ना शजरां नू ना हजरां नू ना दरख्तां नू किसे नू नहीं कहनू अर्ज करन लगे कहनू अर्ज करन लगे जरा बोल करके दसो करन लगे बोलो शहीद अल्लाह ये तो शुरू किया सी मैं भाई शहीद अल्लाह अल शहीद अल्लाह शहीद अल्लाह अन्नहु अन्नहु ला इलाहा इल्लाहु वल मलाइकतु वउलुल इल्मी
قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. حضرت عرض کر دے رہے اللہ میرے میری بیوی بھی ملا دے ان کی کھوئی ہوئی جوانی اللہ واپس عطا فرما دے. دعا کر رہے خیر اتنے تک آواز آئی انہوں کی بیوی دی رحمہم اللہ علیہ حاجمائین ساری ماں محترمہ عزت والی ماں شانہ والی ماں اللہ دے نبی دی بیوی اللہ اکبر آدھی ہے عزیر جی بس کرو سبحان اللہ عزیر جی بس کرو اللہ نے دعا قبول فرما لی ہے. اللہ نے مینوں 35 سال والی جوان کڑی بنا دیتا ہے تے ویکھو میرے بندے کہ اللہ نے سارے دکھ تکلیفاں جسم دیاں مکا دیتیا ہے. اللہ نے میرے تے رحمت کیتی تہاڈے تے بھی رحمت کیتی مگر اللہ کی فرما دے نے حضرت عزیر علیہ السلام بستی اتنے گزرے پڑھا ذرا قرآن مجید او کلذی مولا قال قال اللہ قال اللہ یحیی ہذہ اللہ بعد موتہا. زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہم ہی تھک گئے داستان کہتے کہتے. اقول قولی ہذا والحمد للہ رب العالمین.